ولو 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 ڇا ٿو ڪرين؟ نوڪر ٿيڻ جي هير جو پئجي وئي آ. هائي هائي ايڏي بيعزتي ڪرائڻ کان ته بهتر هئي ته ڏاڙهيون مڇون ڪوڙائي ڇڏين ها. صحيح ڳالهه ٻڌايان مان اهڙي هڪڙي ڪني ماڻهوء جو نوڪر ٿيو آهيان جنهن کي مان پاڻ وٽ به نوڪر نه رکان. اهو ته ٺيڪ آهي پر تو ٻه عزتون وڃائي ڇڏيون. ٻه عزتون؟ ٻه عزتون ڪهڙيون؟ هڪڙي پنهنجي ۽ ٻي وري هيء. اهو وري ڪيئن ٿي ڪرين؟ تون ڪاڏي ويندينء؟ ڇو؟ سٺي ڳالهه آهي. مان هڪڙي نوڪر سان شادي ڪري پنهنجي زندگي تي تباهه ڪونه ڪندس. آئون به سياڻي آهيان. آئون به ڪنهن چڱي مڙس سان شادي ڪرڻ جي چڪر ۾ آهيان. ڀلي اکين کان ٽيڏو هجي، ٻاتو هجي. اهي چڪرن جا چڪر ڇڏي ڏي نه ته مان اهڙيون چڪريون هلائيندس، اهڙيون چڪريون هلائيندس جو ملڪ اصلي دونهان دونهان ٿي ويندي. ياد رک عزت، منهنجو مطلب ته منهنجي عزت، مان سدائين بيستن جو چيئرمين رهيو آهيان، بيستن جو. سالن کان پوء هٿ آيل عزت مان هڪڙي ابتي ماڻهوء جي حوالي ڪري ڇڏيان، اهو ته سوال ئي پيدا ڪونه ٿو ٿئي. توکي ته خبر آهي ته ولو ڪنهن کي وڻي نه وڻي پر وچاگرهه ضرور ڪري. هڪڙي ڳالهه تون ياد رکي ياد رکي ڇڏجانء ته مان توکي ريوس جي ڪڏهن به حوالي نه ڪندس. ۽ ها! ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.